السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله تكونوا بخير وعلى خير. اليوم الدرس الأول يتمثل في لي فورم كواتراتيك دو موديل دالجبر 4 pour les deuxième année. La première étape نبداو بلا ديفينيسيون ابخي نروحو ليكزامبل. دونك لازم نفهمو ديفينيسيون لا فورم كواتراتيك. تقولنا لا ديفينيسيون اون ابليكاسيون كي une application qui tend de E vers K, K c'est une scalaire, et A poly forme quadratique sur E, s'il existe une forme bilinéaire symétrique F sur E fois E, c'est quoi une forme bilinéaire symétrique? La forme bilinéaire soit E, la forme bilinéaire, la définition de Tahahian, soit un K, espace vectoriel avec K égale R ou C, qu'on réel ou complexe. L'application fait type d'un E fois vers K, vous le cagonnez à l'escalaire, et dites forme bilinéaire si elle respecte pour tout V1 et V2. W1, W2, V1, les vecteurs à partir de l'E, et alpha, beta à partir de K. Donc, phi de alpha V1 plus la définition de cette forme bilinéaire. Donc phi de alpha V1 plus bêta V2 avec W égale alpha W il y a W tu te parles de chaque W il y a W1 égale W2 en même temps par égale alpha phi de V1 et W plus bêta fois phi de V2 W normalement. Donc, la deuxième définition, une forme bilinéaire dite symétrique C, phi de UV égale phi de VE. Par exemple, là, nous avons phi de XY égale X. Y, donc, باش تكون في سيميتريك نقلبو غير هذه الاكس ندوها منو y تولينا تساوينا y x تساوينا في دو y x تو سامبلومون. تل كو كيل كو سوا x ا بارتير ل e Q de X égale F de XX, donc QX est la forme quadratique. Mais maintenant, la forme quadratique est QX, définie par égale F de XX. La forme quadratique Q est dite associée à la forme bilinéaire symétrique. C'est ce que je veux dire. Une matrice qu'on associe. Les deux exemples pour cette définition. Donc, comme nous le. La forme bilinéaire symétrique F est dite la forme polaire de Q. La même chose pour la première définition de la forme quadratique. Donc, je vais faire une définition d'un exemple. Nous allons voir ce qu'est la forme polaire après de l'exemple. La forme polaire de la forme quadratique est F de XY égale 1 demi fois Q. De x plus y moins et que moins q de x moins q de y dans généralement dans une base bêta égale 1 jusqu'à n on a q de x1 1 plus jusqu'à xn n égale la somme de ai fois xi au carré plus 2 la somme de aij fois xi xj. Alors on a bêta Q de X1, la base de Q. Non. X1 fois E1 plus jusqu'à plus Xn, En, avec Y1 fois E1 plus jusqu'à Yn, En, égale la somme de Aii fois Xi, Yi, plus la somme de Aij fois Xi, Yj, plus... XJ, YI. Donc,
باش نفهموا لا فورم بولار ندو ان اكزومبل قبل ذا نعرفوا واش نعوضوا هذو لي اكس اي دون لا فورم كوادراتيك كي نلقاو اكس اي او كاري نعوضوها بلي اكس اي فوا ايغريك اي و اكس اي ايغريك فوا ايغريك اي نعوضوها ب 1 ديمي فوا اكس اي ايغريك جي بلس اكس جي ايغريك اي هذو لي دو كونديسيون هما لي ريغل دو دي دوبليمون دي تيرم دو ان اكزومبل فور سا ديفينيسيون دو لا فورم بولير Cet exemple est bien que je traduis la forme polaire de la forme quadratique. Donc, la forme quadratique I, en a Q de x, y, z égale x au carré plus x, y moins y, z plus y au carré plus z au carré, soit B, la base canonique de R3. Alors, vu que de x, y, z et x prime, y prime, z prime. Parce que là, y a la définition de la forme polaire, on a la somme de AI. La somme de AI et x et y et plus. Nous avons ce que nous avons définition. باش نخرجوا حنا لا فورم بولير لازمنا هادو لي دو كونديسيون دونك اكس اي او كاري نعوضوها بلي اكس اي فوا ايغريك اي اي لي اكس اي ايغريك اي نعوضوها بلي زان دومي فوا اكس اي ايغريك جي بلس اكس جي ايغريك اي دونك انا يروح بداك ليكزومبل تفهموا ها هم لي دو كونديسيون لي نستعملوهم حنايا باش نبداو روحوا الاكس عندنا اكس او كاري اكس او كاري نعوضوها ب اكس اي ايغريك اي بمعنى احنا دينا عندنا همينية اكس ايغريك زد اكس بريم اكس ايغريك بريم زد بريم دونك عندنا اكس او كاري نعوضوها ب اكس فوا هذا اكس اي ايغريك اي دونك اكس فوا اكس بريم باسكو حنا عندنا هاي اكس بريم دونك تولينا هنايا اكس فوا اكس بريم نعاودو نروحو لاكس ايغريك اكس ايغريك نعوضوها ب 1 دومي فوا اكس اي ايغريك جي بلس اكس جي ايغريك اي دونك شت ولينا بلس 1 دومي هذه ايغريك اكس ايغريك تولينا 1 دومي فوا اكس ايغريك بريم بلس اكس بريم ايغريك باسكو حنا عندنا لي اكس اي هما الاكس هنا عندنا الإيغريك إي هي إكس بريم والإكس إي هي الإكس دونك تولينا في هذا ليكزومبل اللي هنايا هي أن دومي عندنا الإكس إيغريك عوضناها إكس إيغريك أن دومي إكس إيغريك بريم بلس إكس بريم إيغريك باسكو لا ديفينيسيون تقول هكا لي إكس إي فوا إيغريك إي هي لي زان دومي فوا اكس اي ايغريك اي بلس اكس هذه مجرد تسميه كاين هنا يدي اكس 1 اكس ايغريك 2 بلس اكس 2 ايغريك 1 دونك انايا عوضت الاكس بالاكس والايغريك جي هي ايغريك بريم دونك هنا الاكس جي هي الاكس بريم والايغريك اي هي ايغريك روحوا لا دوزيام موان ايغريك زد هذه اش تولينا تولينا موان ان دومي فوا ايغريك زد دونك تولينا ايغريك مع زد بريم ان دومي يعني اكس اي ايغريك اي تولينا ايغريك مع زد بريم بلس ايغريك بريم مع زد روحو لا تخوازيم عندنا ايغريك او كاري هي اكس اي ايغريك اي بمعنى احنا عوضنا الاكس اي هي اكس والايغريك اي هي دونك هنا في الايغريك دونك اكس اي هي الايغريك ولا دوزيام هي ايغريك بريم دونك تولينا بلس ايغريك بريم بلس زد فوا زد بريم دونك هذه لا فورم بولير دونك خرجوا لا ماتريس نتاعها لا ماتريس de Q B
هي نفسها لا ماتريس دو بي كي افيك بي ولي تساوي نو نروحو هنا نكتبو هنايا لي اكس بريم ايغريك بريم زد بريم هنا هادو ما يكونوش داخل في ما يكونوش داخل في الماتريس خلو على برا باش نخدمو بيهم عندنا هنا اكس ايغريك زد هنا اكس بريم عند هنايا هاوني قد تاوعنا اللي نعمرهم هاوني عندنا حنايا باسكو حنا رانا في على دينا هذه الماتريس ار 3 باسكو دون في ليكزومبل عطانا ار دون ار 3 انا نخدمو في المجال ار 3 تولينا عندنا اكس بريم عند هذه هي اكس بريم فوا اكس روحو في لا فورم لا فورم كولور تولينا هاي وين هي قدامها المعامل تاع اكس اكس بريم هو واحد هنا نكتبو واحد روحو لا دوزيام بنفس الطريقة عندنا اكس بريم فوا ايغريك هنا نغوشيرشو على اكس بريم فوا ايغريك هاي اكس بريم فوا ايغريك المعامل تاعها هي ان دومي ها هي وين نكتبو هنا واحد على اثنين لو ميم شوز بوغ لا تخوازيام كولون عندنا اكس بريم فوا زد بريم هنا نغوشيرشو عليها مكاش تولي لنا زيرو لو ميم شوز بوغ لا تخوا لا كاتريام عندنا ايغريك بريم فوا اكس راح نشوفو ايغريك بريم فوا اكس ها هي وينيا ها هي ان دومي ايغريك بريم فوا ايغريك ها هي وينيا ايغريك بريم فوا ايغريك المعامل تاعها واحد لا تخوازيام ايغريك بريم فوا زد ايغريك بريم فوا زد ها هي ايغريك بريم فوا زد تسمى موان ان دومي موان ان دومي زد بريم فوا اكس ها هي زد بريم نو مكاش هاي زيرو روحوا ل زد بريم فوا ايغريك زد بريم فوا ايغريك موان ان دومي لهنا زد بريم زد بريم فوا زد تولينا هاي وين هي زد بريم فوا زد دونك هاي وين هي ها هي لا ماتريس دو لا فورم بولار دونك هذا هو الاكزامبل دو لا ديفينيسيون دو لا فورم كوادراتيك دينا كي دو اكس عندنا كي دو اكس تساوي اكس 1 او كاري موان 3 اكس 1 فوا اكس 2 بلس 5 فوا اكس 2 او كاري دونك سي تي فورم كوادراتيك لازم دونك نخرجوا لا ماتريس تاع لا فورم كوادراتيك تاعنا واللي هي نبداو عندنا كي دو اكس ايغال خلو هذه لي اللي نكتبو على شكل او كاري هذه وين تودينا كيما راهي هي اكس 1 او كاري هذا خلوها كيما راهي دونك بهذه نخربو بهذه عندنا موان 3 اكس 1 اكس 2 كيفاش نكتبوها هي موان 3 سيغ 2 اكس 1 اكس 2 وموان 3 سيغ 2 اكس 2 اكس 1 ودرنا والو هي نفسها هي موان 3 بلوس 5 فوا اكس 2 اوكي حنا باش نخرجوا لا باش نخرجوا لا ماتريس تاع لا فورم كوادراتيك شنو راح نديروا عندنا ام ايغال اكتبوا لنا هما ان ورا اكس 1 عندنا هنايا اكس 1 اكس 1 اكس 2 ومن ثاني نكتبوا اكس 1 اكس 2 عندنا هنايا عند هذه الخانه وعند هذه عند الخانه عندنا اكس 1 فوا اكس 1 دونك راهي اكس 1 او كاري نروحو نكتبو المعامل تاع اكس 1 او كاري هو واحد ها وين هي لو ميم شوز بوغ لا دوزيام عندنا اكس 1 فوا اكس 2 اكس 1 فوا اكس 2 هو موان 3 سيغ 2 لا تخوازيام عندنا اكس 2 فوا اكس 1 اكس 2 فوا اكس 1 موان 3 سيغ 2 تو سامبلومون La même chose pour la quatrième, x2 fois x2. Donc, tu lis x2 au carré, le moins ou 5. Et il y a la matrice de la forme quadratique. Donc, la forme bilinéaire associée à la forme quadratique, on a la définition. On a la forme bilinéaire. Associé à la forme associée à la forme quadratique
دونك عندنا بي دو اكس اكس بريم ايغال اكس ترانسبوزي فوا ان هذه هي فوا ام سميناها ام هي من هي ام ايغال فوا اكس بريم دونك عندنا هذه الاكس هي اكس 1 اكس 2 اي اكس بريم هي اكس 1 بريم اكس 2 بريم دونك تولينا بي كيو دو اكس اكس بريم ايغال ايغال عندنا احنا اكس ترانسبوزي تولينا اتش فيكتور تولينا اكس 1 اكس 2 فوا لا ماتريس تاعنا واللي هي 1 1 موان 3 سور 2 موان 3 سور 2 اي 5 فوا x1 بريم x2 بريم دونك سي ان كالكول كالكولو خلو هذيك خلو هذه x1 x2 نروحو نحسبو هذه ابخي نعاودو نولو لهذه تولينا 1 فوا لا لين فوا لا كولون دونك تولينا x1 بريم عندنا 1 فوا هذه بلوس هذه فوا هذه دونك تولينا x1 بريم موان 3 سور 2 x2 بريم La même chose pour la deuxième. On a moins 3, 2 fois x1 prime plus 5 fois x2. On a moins 3 sur 2 x1 prime plus 5 x2 prime. Donc, comme nous l'a calculé ça, on a x1 fois x1 fois هذه العبارة plus x2 fois هذه العبارة ثم تولينا x1 fois x1 prime moins 3 sur 2 x2 prime plus x2 fois هذه العبارة اللي هي moins 3 sur 2 x1 prime plus 5 x2 prime égal x1 fois x1 prime moins 3 sur 2 x1 fois x2 prime plus x2 moins 3 sur 2 x2 fois x1 prime plus 5 x2 prime Donc, هذه هي la forme bilinéaire de associée à la forme quadratique. Représentation, la définition de représentation d'une forme quadratique par une matrice, soit E un espace vectoriel de dimension finie n, bêta une base de E et Q une forme quadratique de E dans K. Alors, la matrice M de la forme quadratique Q dans la base E et la matrice de sa forme polaire, la forme x' alors matriciellement comme Q de x égale x transposé fois m fois x, où x est la matrice qu'on dit coordonnée de x dans 1. On a l'exemple maintenant, la forme, déjà l'exemple, la forme quadratique x, on a l'exemple, on a q de x1, x2, x3 égale x1 au carré plus 7, x2 au carré plus 6 fois x1, x2, moins 2, x1, x3 plus 8, x2, x3. La même chose pour cet exemple, je vais rajouter la matrice tana, je vais faire la même chose pour l'exemple tana. هذه هي لا ماتريس اللي نلقاوها بعد ما نحسبوا بعد ما نقوموا بديك العمليه اللي قمنا بها في ليكزامبل تعطينا هذه النتيجه هي 1 3 z 3 7 4 و z 4 0 هذه خليتها لكم نتوما باش نشوف اسكو راكم فاهمين او نو